له تشكيله، كل يوم نشوف له طريقه. متى سنرى المنتخب العراقي ثابت على تشكيله؟ والنقطة الاخيره، جالسين نشوف بان نائب رئيس الاتحاد الاخ يونس محمود في كل حدث وفي كل بطوله يظهر بمشكلة مع الاعلام ويظهر بمشكلة مع جرايد. هل خل اكمل سؤالي. طيب، اكمل سؤالي، اكمل ثلاث سؤالي، اكمل أسئلة. سؤالي يا حق، خل اكمل سؤالي. استريح. هل هذا الامر يؤدي هل أخوي. يتأثر تمام. انا لي سؤال ثاني. كابتن، خل اكمل سؤالي يا اخي، خل اكمل سؤالي. سؤالك الاول والثاني هل هذا الامر اللي يقوم فيه نائب الرئيس يؤثر على اللاعبين؟ يؤثر على أخوي، اللاعبين في مشوارهم؟ بس. استريح ماجد. شباب، رجاء الهدوء، رجاء، خليه يسال سؤاله، لا الحق يرد ولا لا. شباب، هدوء لو سمحتم، هدوء لو سمحتم. السؤال الاول والثاني حيجاوب عنه المدرب، السؤال الثالث خارج نطاق نص المؤتمر الصحفي. شكرا جزيلا. Sí, no, desde. Además que solo puede Are you interested in my question or not? Okay. شباب، هدوء، المدرب حيجاوب على سؤال الاخ محمد، السؤال الاول والثاني، وخلاص، خلينا شوي يكون المؤتمر هذا. شكرا جزيلا. الرجاء التزام الهدوء، المدرب راح يجاوب على السؤالين الاولين بس. About Mustafa Sadon, this.